پہنچے بھی الا خیر کرے جی اپ پہنچ گئے بس ہن جلدی انشاءاللہ سان دے دلن کھیل دے دلن کھن کے جلوں کیوں کہ رات نہیں پئی ہے اوئے دیکھے بچے دل دے پیوا سارا رات بہنی پئی ہے ہتے کھال جو اوہو کوئی دسو تواری ایویں سے جائی ہاڈی ایویں ہائی بس ہائی ہوں تو ہائی آکھ ہاں ہائی مطلب سین ایسا ہوندا ہائی شادی اچھا اتلا مامو آئی تو ڈانس نہیں کہندی دکھائی دینا والے جھوما تو ہاں تائی میں آرام کر کے ودی تھی اے جوان سویا تو ٹھکا ہے کھا لیا جی میں ماں تو دے سائیں میں تا وہ بڑا سرپرائز دینا پیا میرے سامنے ایٹا وجہ اے بابا سارے بھرا اللہ مارا اتنے میرے بھرا نو صحیح انہاں نو سپورٹ لازم کی تے کرو بڑے تو بڑا تے مطلب میں آکھے جی ہاں تو سپورٹ کرو بڑے چنگی ویڈیو دے ماشاءاللہ اوہ اے بے بھرا دی اے ادے پہلے اج میں گنتا اچھا ہاں نا صحیح نا اوئے خیال کرے بلکہ مسئلہ بھی ہے نا پاں کبے پائیے تو ہاں یہ پرانے نا اے دیکھو کپڑے پاتے کہ یہ نوے کپڑے نہ دیے جائیں پرانے نوے کہ نہیں پرانے ہن نوے پائی دا بڑا تے اچھا پیسے ج نوے تو ماں پا وا تا میں کو دکھا والا گندے تھی ویسا اچھا السلام علیکم سے کیا حال ہے ٹھیک ہو تو کسی ٹھیک ہے میں عبد الرحمان کرے پہ یوٹیوب چینل سرک ویل لائیو جناب اج جو سٹارٹ تو پہلے سر جو سبسکرائب کر کے لاش ہو گئے اج مزدار ویڈیو جناب اج ہے پے میرے بہت پیارا دوست موسن خان جا تبلے والا ہے پی ماشاءاللہ ان شادی ہے پے جناب مطلب ویلے مٹے ویڈیو پیچھے تبلا وجے نہ بٹھا ویلے مٹا اج کل سونگ گانا پے سونگ دے پیچھے جے تبلا وجے بٹھ اونی اج ہے پے شادی اونی برات وانا کرن دے پن اور برات جا شکول میلا لے دے پن اج تو کسا جو شکول میلا نہیں کہنی ہے اون دے بعد برات کھن کے تو پہلے پن تو کلا واپس دلوں چا کے واپس آتن سارا شکول میلا جتنا بھی ہے پتا کو دکھے تو اج ویڈیو ہے تو پروٹوکول نہ راسی وی آئی پی ماحول نہ راسی اج ویڈیو سارے کو پہلے چل چل سبسکرائب کر لو راشن کرے اج مزدار ویڈیو اج دی ویڈیو وچ میں تو کو بوں بجا ہستے ملاواں والا اوکے جا میں ہس چڑن دیا ماشاءاللہ ویلے منڈا دا بھائی ملک رضوان ہے پیا ماشاءاللہ او ہی تھے موجود ہے پیا ہن تھوڑی دیر پہلے مطلب اسا ادھا گھنٹہ پورا گھنٹہ سا کٹے بیٹھے ہیں گپ شپ لائی سے اور فل مزہ ہے مزہ ہے چس ائی ہے کٹے گپ شپ لائی سے او ہی سڑ تو شغل ملا پیا بھائی ماشاءاللہ جھوما تاج لگی پی ٹھول بھی نے بھائی اور ماشاءاللہ کمال دا ماحول ہے پیا ماشاءاللہ بہت بھی ماحول ہے اج سا چاہے سے اور تا ماحول لے کے رب ماشاءاللہ لگ دے اور دوسرا شغل ملا لگا کھے ماشاءاللہ جی میں ماں تو دے سایہ میں تا بہت بڑا سرپرائز دینا پیا میرے سامنے ایٹا مجھے اے بابا سارے بھرا ساری دعا ماشاءاللہ ماشاءاللہ
اور ویندے مسجد دا دے مسجد دا دے تاں کی گانا بدینے اور گانا بدھان دا بعد بلا بلا گانا کرسن برات اپن مندر مقصود تے گن کے بیٹھن ماشاءاللہ اور مسجد دا دے نوں تاں گانا بدینے ساری جتنی بیا دی پی ٹوٹل کیا تھی کہ پہنچ گئی ہے ماشاءاللہ دھولا صاحب آ گئے مسجد اندر انٹر تھی گئی ہے ماشاءاللہ اور تھان کی گانا بدھنن گانا بدھان دا بعد برات گانا کرسن حال فی الحال دعا مانگ دے پینا ماشاءاللہ ویلا دے پین دھولے سائیں دے ویلا دے دے بعد برات گانا کرسن ہن دعا دے واپس کیتی پین اپ گھر دے وین پین گھر دے ونیا دے بعد نا والی تو ولا ویسن آتا جا اور گڈیاں باسن گڈیاں دے باہ کے برات روانہ تھی سی دیکھو ساری عوام بلادی پبلک ہے پئی او این سار تو سارے کو دور تو سارے کو معزوم کرنا تو سارے کو کتنی عوام ہے پئی پکی واس نے شادی ہے پئی اج برات ہے پئی تو سان عوام پبلک دیکھو کہ کتنی عوام ہے پئی انہاں دی شادی دے سارے جو عام جڑا روٹین ہے شادی کرنا لوک شادی کرنا انہاں تے اتنی عوام کہیں نہیں ہوندی پئی اتنی عوام نہیں ہوندی اتنا رونق میلے کہیں نہیں ہوندا جتنا انہاں دی شادی دے ہوندے پیا اور دیکھو اور انہاں مطلب گھرن پئی اور عوام پبلک دیکھو انہاں دی اور پیچھے دیکھو تو سان کتنی ساری جاندی پئی ہے ماشاءاللہ اتنی عوام ہے بیا دی انہاں دی اتاں سامنے دیکھو کھا دینے پئی اور دیکھو انہاں دی ہیش نے سان دیکھو ماشاءاللہ انہاں دی پبلک بہت زیادہ ہے انہاں دے اپے وی ڈھولے کو گانا بدوا کے واپس آ گئے ہیں اور جے سیج مکمل تھئی گئی ہے مطلب ان جے سیج نے سجائی نے تا مکمل تھئی گئی او تو بڑی کنے سامنے دیکھو ماشاءاللہ اے وی انہاں دا گھر اور سیج ہے پئی میں کوئی دسو تواڈی ایویں سیج آئی ساڈی ایویں ہائی بس ہائی ہوں تو ہائی آ سکدا ہاں ہائی مطلب سین ایسا ہوتا ہے بالکل ماشاءاللہ یہ سیج سجائی نے یہ چار پئی ہے پئی اور سیج سجی گئی ہے او رکھا خیال کر کشا پٹائے نہ پئے ٹھیک ہے میں ماں مودے میں پتے سائیں ایک پگڑا سا نہ اینج نہیں کرنا اینج نہیں کرنا ماں پر ماں مودے نہیں پتے نہیں کہ میں ماں ہاں اچھا ہوں نل کے دیکھن کے جوان کو تھوینن تھماون دے بعد اینا نہ جوان کو تھوینن اور جوان کو تھوے دے پئے او ماں کو لگدا زندگی پہلے تو تھاندا پئی میں ہاں اگے تھاتا ہے اچھا اگے تھوایا وے کو یہ پہلی دفعہ ہوں تھوایا بھاگے کرے اگے نہیں کچھ تھا تاں گو تاج بندا اچھا اچھا ویوا جڑا خاص چیز ہے خاص کام ہے او دا کیتا کہیں نہیں بس عام روٹین ہے بس ہوا کے لاش پاش کر کے مطلب بنا ڈو کے بھی بھی کر کے سجا کے کوئی تھا ہے بٹن پنال وچ اوی تھا مطلب او دا لاش پاش کر دے پندا تے لے پر کنگی دے پندا او جان بیٹھا سچا ہے ख्याल कर तू टोपी ना पावे देख रे पहनी पे टोपी देखो ने काम चेक करो इना मामू है पे मामू टोपी चाती बैठी है पार्टी कर ले और टिकटॉक की वीडियो बांधी पई है कान को तेल लगदा पे ओए ओए चौक का से जंदा है हेलो ओए ओए चौक का पास तेल दे और जाने दे बंदा बंदा दे अच्छा सा सो के सा दो सो ए पंजे गड्डी पा रहा और ते फुल्ले में गुडी पाए समाज या हां पवे दे पन जके जितने भी मार की दीवार हां पवे दे पन जान को दे थे कितना फोड़ देने फोड़ देने कोई
ਹਾਂ ਹਾਂ ਚੱਲ ਪਵਾ ਲਾ ਲੋ ਪਵਾ ਜਵਾਨ ਫੁੱਲ ਸਿੰਘ ਦਾ ਕਹਿਣਾ ਪਵਾ ਪਵਾ ਪਹਿਲਾ ਹਾਰ ਲਾ ਲੋ ਚੌਕੀ ਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਦੇਰ ਬਾਦ ਉਠਾਓ ਉਠਾਓ ਯਾਰ ਟਾਈਮ ਕਾਫੀ ਤੇ ਗਏ ਕੋੜ ਦੀ ਕਾ ਕੇ ਕੋਈ ਪਤਾ ਹੈ ਕੋੜ ਦੀ ਯਾਰ ਅਸਲੋ ਗੱਡੀ ਹੈ ਭਈ ਜੇ ਕਿਤਾ ਨਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆ ਗਿਆ ਭਈ ਜਨ ਵੇਲੇ ਮੁੰਡੇ ਦੀ ਵੱਡੀ ਗੱਡੀ ਆਣੀ ਸੀ ਫਾਰਚੂਨਰ ਅੱਛਾ ਉਹਦਾ ਕੋਈ ਆਪਣਾ ਲਾਹੌਰ ਤੋਂ ਆਇਆ ਹਨ ਚੈਨਲ ਵਾਲੇ ਉਹਨੂੰ ਦਾ ਉਹ ਇੰਟਰਵਿਊ ਹੈ ਬੁਲਟਾਨ ਹਾਂ ਉਹ ਆਪਣੀ ਗੱਡੀ ਖੇਨ ਕੇ ਗਈ ਹੈ ਬੋਲੋ ਇੱਕ ਬਈ ਛੋਟੀ ਗੱਡੀ ਲੈ ਅੱਛਾ ਹੋਰ ਲਾਂਚ ਕੀ ਵਾ ਤੇ ਉਹ ਛੋਟੀ ਰਿਦਵਾਨ ਵਾਲੀ ਗੱਡੀ ਚ ਬਾਵਣਾ ਕਿਉਂਕਿ ਸਾਰੀ ਪਾਰੂ ਆਇਆ ਨੇ ਸਪੈਸ਼ਲ ਹਾਂ ਹਾਂ ਸਪੈਸ਼ਲ ਸਾਰੀ ਪਾਵਾ ਉਹ ਆਪਣੇ ਕੋਲ ਵੀ ਵਧੀਆ ਹੈ ਜੀ ਜੀ ਹੈਨ ਪਿਆ ਜੇ ਕਿ ਆਪਣੀਆਂ ਗੱਡੀਆਂ ਖੜੀਆਂ ਲੇਕਿਨ ਹੁਣ ਉਹ ਸਪੈਸ਼ਲ ਨਾ ਤਾਂ ਉਹ ਗੱਡੀ ਚਲਾ ਅੱਛਾ ਉਹ ਕਦੇ ਵੀ ਨਹੀਂ ਸਪੈਸ਼ਲ ਵੈਸੇ ਦੇਖੋ ਪਬਲਿਕ ਦੇ ਤੁਸੀਂ ਇੱਕ ਆ ਭਾਈ ਉਹਦੇ ਬਾਅਦ ਇਹ ਭਾਈ ਉਹ ਐਮ ਪੀ ਸਾਜਾ ਕਾਵਨ ਪਿਆ ਇਹ ਤਾਂ ਕਾਫੀ ਸਾਜਾ ਪਿਆ ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਦਾ ਅੱਖਾਂ ਵੇ ਕਿ ਆਸਾਂ ਵੇਲੇ ਮੁੰਡੇ ਪਾਇਆ ਕਰਦੇ ਭਾਈ ਉਹ ਆਪੇ ਕਾਰ ਛੱਕਿਆ ਸੀ ਆਪਾਂ ਇਹ ਵਧਾ ਫਾਰਚੂਨਰ ਉਹ ਛੱਕਿਆ ਸੀ ਲੇਕਿਨ ਉਹ ਵੇਲੇ ਮੁੰਡੇ ਦਾ ਕੋਈ ਖਾਸ ਕੰਮ ਆਈ ਪਿਆ ਮੁਲਤਾਨ ਵੇਲੇ ਮੁੰਡਾ ਕੀ ਆਪਦਾ ਉੱਡੇ ਉਹ ਨਿਆ ਸਿੰਘ ਆਉਂਦੇ ਉਹ ਇਹਨਾਂ ਦੀ ਬਗਾਦ ਦੇ ਪਾਰੂ ਆਏ ਨੇ ਉਹ ਆਪਣੇ ਵਿਆਹ ਛੋਟੇ ਭੇਜੇ ਰਿਦਵਾਨ ਤੋਂ ਉਹ ਆ ਕੇ ਇਹ ਸੰਖਾ ਜਿਹਾ ਆਲਟੋ ਇਹ ਵੇਲੇ ਮੁੰਡੇ ਆਉਂਦੀ ਹੈ ਪਈ ਉਹ ਨਾ ਕਿ ਭਈ ਇਹਨ ਕਦੀ ਦੇ ਵਿੱਚ ਸਪੈਸ਼ਲ ਇਹ ਕਹੀਂ ਕਦੀ ਨਹੀਂ ਪੈਂਦਾ ਵਿਆਹ ਸਾਹਮਣੇ ਦੇਖੋ ਜੇ ਸੇਜ ਬਣਾਈ ਰਹਿੰਦਾ ਉਹ ਬੰਦ ਕਰਨ ਪੈਣ ਬਥੇ ਨੇ ਪੈਣ ਤਾਂ ਕਿ ਨਾ ਛੋਟੇ ਬਾਲ ਜਾਣ ਦਾ ਉਹ ਆਣ ਕੇ ਖਰਾਬ ਨਾ ਕਰਨ ਤੋਂ ਉਹ ਨਾ ਕੁਛ ਫੰਨਣ ਨਾ ਇਹ ਵਾਸਤੇ ਬੰਦ ਕਰਨ ਦਾ ਪੈਂ ਜੇ ਬੰਦ ਕਰਕੇ ਉਹ ਤੋਂ ਪੈਂਦੇ ਪੈਣਾ ਰਵਾਨਾ ਥੇਣਾ ਪੈਣਾ ਧੋਲਣ ਗਿਨਾਂ ਵਾਸਤੇ ਆਨ ਭਾਈ ਬਹੁਤ ਲੇਟ ਕਰ ਦਿੱਤੇ ਵੇ ਤੁਸਾਂ ਤਾਂ ਗੁਨੇ ਦੇ ਵਧਿਆ ਸੀ ਮੈਂ ਖੋਲੋ ਗੇੜ ਬਿਲਾ ਮੈਂ ਇਹਦਾ ਵੇ ਮੋਸਨ ਮੋਸਨ ਆ ਯਾ ਬਹੁ ਯਾ ਤੁਸਾਂ ਬਹੁਤ ਲੇਟ ਕੀਤੀ ਪਏ ਯਾ ਖੋਲ ਯਾ ਖੋਲ ਬਹੁ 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 ਏ ਹਾਏ ਜਵਾਨ ਲੱਗਦਾ ਆਖੇ ਬੜੇ ਜਵਾਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਸਾਈਡ ਤੋਂ ਮਜ਼ਦਾ ਆਇਆ ਖਰੇ ਮਤਲਬ ਸਵਾਰੀ ਪਿਆਦੇ ਕੋ ਚਾਵਾਂ ਵਾਸਤੇ ਤਾਂ ਇੱਕ ਸਾਈਡ ਤੋਂ ਮਜ਼ਦਾ ਹੈ ਪਿਆਰੇ ਕੋ ਇਹ ਮਜ਼ਦੇ ਲੋੜ ਤੇ ਸਨ ਬਾਕੀ ਕਾਹਨੇ ਕੋ ਲਾਈਨ ਲੱਗਿਆ ਖਾ ਜਾਣਾ ਉਹਵੇਂ ਪਸੋਂ ਵੇਲੇ ਮੁੰਡੇ ਇਕੱਠੇ ਵੇਲੇ ਮੁੰਡੇ ਦਾ ਵਿਆਹ ਹੈ ਪਿਆ ਮਲਕ ਜਵਾਨ ਉਹਦੇ ਇਕੱਠੇ ਘੋੜ ਬਹਿ ਗਏ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਬਾਕੀ ਫੈਮਿਲੀ ਵਗੈਰਾ ਬਾਂਦੇ ਪਈਏ ਇਹ ਲੋਟਰ ਦੇ ਮਤਲਬ ਜੱਕੇ ਚੱਲ ਕੇ ਵੈਸਾਂ ਬਰਾਤ ਵੈਸੀ ਬਰਾਤ ਜਦ ਪਿੱਛਾ ਵਧੇ ਅਸਾਂ ਮੋਟਰਸਾਈਕਲਾਂ ਦੇ ਟੌਪ ਪਤਾ ਜੇ ਅਸਾਂ ਸਾਰੇ ਕੰਮ ਵੰਡ ਵੈ ਤੱਲੇ ਹੋਏ ਨਾ ਕੱਲ ਅਸਾਂ ਮੱਠਾ ਮੱਠਾ ਨੇ ਕੇ ਟੁੱਟਦੇ ਆ ਸਵਾਲ ਛੇਕ ਕੇ ਰੱਖਦੇ ਆਏ ਹੁਣ ਅਸਾਂ ਆਏ ਬੈਠੇ ਇੱਥੇ ਹੀ ਦੁਕਾਨ ਦੇ ਆਏ ਤਾਂ ਬੋਤਲ ਵਗੈਰਾ ਪੀਨੇ ਬੋਤਲ ਪੀ ਕੇ ਤਾਂ ਬਲਾ ਜਵਾਨਾ ਤੇ ਬੋਤਲ ਆ ਗਈ ਏ ਇਹਨਾਂ ਦਾ ਗਲਾਸ ਆ ਦੋ ਗਲਾਸ Yeah.